شاعر جمن درپدر پنهنجي شاعري ۾ چوي ٿو، اڪثر ماڻهو موت جي ڊپ کان هر هر جيئندا مرندا آهن. ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي، ڪي ڪي ماڻهو جيئندي جيئندي موت کي ماري ويندا آهن. اڪثر ماڻهو پاڻ جيئڻ لاء قوم کي ماري ويندا آهن. ڪي ڪي ماڻهو مرندي مرندي، ڪي ڪي ماڻهو مرندي مرندي قوم جياري ويندا آهن. اڪثر ماڻهو مت جا موڙا پاڻ نه پنهنجا ٿيندا آهن. ڪي ڪي ماڻهو نسلن جي تقدير سنواري ويندا آهن. اڪثر ماڻهو مستانن تي ڪوڙي فتويٰ ڏيندا آهن. ڪي ڪي ماڻهو ان الحق جي تند تنواري ويندا آهن. اڪثر ماڻهو عهدي خاطر پاڻ وساري ويندا آهن. ڪي ڪي ماڻهو دربدر ٿي وقت گذاري ويندا آهن. هيء دنيا هلچل جي بستي هتي ماڻهو ايندا ويندا آهن. چار گهڙيون مهمان رهي پوء لوڪ پڌاري ويندا آهن.